السلام علیکم اور صاحب خیری ایسے ہیں ماشاءاللہ جی فجر دی نماز با جماعت ادا کیتی ہے نماز پڑھ کے تے ماشاءاللہ ہن سیر کرن چلے ہیں تے موسم بڑا خراب ہے رات نو بارش وی لتی دی فصلاں وی پکی دیاں نے پر جو بھی اللہ نو منظور ہے جی وہی کچھ ہوندا تے انشاءاللہ ذرا سیر کرنے موسم دے بارے وچ وی دسنا تھانو موسم دا کی حساب کتاب ہے راتی بارش لتی دی ہے تو تھوڑی ہے پر کنکاں واسطے نقصان ہے ہور جی السلام علیکم بارش پکی سڑک دے اتے ہے جی تے موسم تہاڈے سامنے ہی ہے بہت تیز ہوا آیا ہوا دے نال نال بدل ہے اللہ مالک ہے جی بھائی بیٹھے تھا کل دکان والا ماشاء اللہ جی ماشاء اللہ جنیل بھائی نے ساڈے تے انہاں نے دیکھو ہودی رنگ کیتا پھر اگے وی رنگ کیتا سی تے خراب ہو گئی تھی ماشاء اللہ جی نلکا وی لایا تھا بار بار ایک دن بھی میں ویڈیو چاڑی سی جد نویں نا پودے لائے نے جنیل بھائی نے پھر بہت پودے بجنے بھائی لائے نے چھوٹے نے گلاب لایا تے اے پودے نے نام نہیں جی منو آندے بھائی نے جنے نہیں پتہ جی ماشاء اللہ اے ہور بوٹے لائے نے ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਜੀ ਦੇਖੋ ਕਿੰਨੀ ਕੁ ਤੇਜ਼ ਹਵਾ ਵਗਦੀ ਪਈ ਹੈ ਅੱਲਾ ਮਾਲਕ ਹੈ ਜੀ ਅੱਲਾ ਦੇ ਕੰਮ ਨੇ بالکل پکی جی زیادہ دیکھو یہ موسم کتنا کا خراب ہو گیا بدل لشکے کر رہا موسم دی خرابی اللہ مالا گئے ਹਨੇਰਾ ਹੋਈ ਜਾਂਦਾ ਪਿਆ ਦਿਨ ਚੜ੍ਹ ਗਿਆ ਪਰ ਹਨੇਰਾ ਹੋ ਗਿਆ ਬੱਦਲ ਨਾਲ ਬਿਲਕੁਲ
بالکل اس طرح ہوا کوئی نہیں بالکل بند ہو گیا صرف بجلی کڑک دی ہوئی ہے لو جی اگے موسم خراب سی دسیا نہیں کہ بڑا نیرا ہو گیا کہ نیرا پین ڈیا پہ ہوں اللہ تعالیٰ نے بارش لا دیتی ہے بارش کا نظارہ ہاں اللہ کے کام اللہ کے کام اللہ بہتر کرتا ہے جو کرتا ہے اللہ تعالیٰ بہتر کرتا ہے جی انشاءاللہ کل پھر ملانے نویں بلاگ نال اللہ حافظ سانو لائک کرو سبسکرائب کرو تواڈے پین بھراواں دی دعاواں نال ہی ہے ساری ماڑی چنگی ویڈیو لائک کرے کرو سبسکرائب کرے کرو اللہ حافظ